ناظرين خبر ڏيون پيا اوهان کي گهوٽڪي مان گهوٽڪي سيد خورشيد احمد شاهه جي رهائي ڪاميٽي جي مرڪزي اڳواڻ نسيم بلوچ چيو ته سيد خورشيد شاهه کي آزاد نه ڪيو ويو ته سنڌ پنجاب بارڊر تي دما دم مست قلندر ڪنداسين ۽ اهڙو احتجاج رڪارڊ ڪرائينداسين جو نيازي سرڪار کي خبر پوي ته ڪوڙا ڪيس ڪيئن سيد خورشيد شاهه تي داخل ڪيا آهن. اهڙو اظهار نسيم بلوچ پريس ڪلب گهوٽڪي ٻاهران قائم سيد خورشيد شاهه جي رهائي ڪاميٽي ضلعي گهوٽڪي جي صدر آغا اصغر خان پٺاڻ پاران لڳايل بک هڙتالي ڪيمپ تي پهچي بک هڙتال تي ويٺلن کي جوس پياريا ۽ بک هڙتالي ڪيمپ ختم ڪرائي. هن وڌيڪ ٻڌايو ته جلد کان جلد گڏجاڻي ڪري وڌيڪ تحريڪ کي مضبوط ڪري پاڪستان سطح تي احتجاج رڪارڊ ڪرايو ويندو. بک هڙتالي ڪيمپ تي مينارٽي ونگ جي اڳواڻ ڪامريڊ ڪڪو رام معراج ڪيسرو سميت سيد خورشيد شاهه، رهائي ڪاميٽي جي اڳواڻن سيد احمد صديقي، آغا اخلاق اصغر پٺاڻ، آغا فياض اصغر پٺاڻ، نجم الدين ڪولاچي، لالا ظهور ۽ ٻين شرڪت ڪئي. Jahangir Abro, 90 news, bureau chief Sindh.